جیڑھا میں چھیواں امام خود پڑھاں۔ جیڑھا بجا اڄ ہی نندر ہے، او میکوں جواب ݙیو، 16000 تے ہݨ ہے ماہ رمضان۔ وجہ نندرو تو مرضی کرو بھائی۔ نعرہ حیدری۔ توجہ ہے بابا؟ جئیں بندے دی نگاہ میرے پاس، کوشش کرنی ہے بس، میری دید نہیں ہوئی تو میں مطمئن ہوں۔ وت اڳوں نال تھوڑا جیہا سر چا ہلاؤ تو وت کیا بات ہے۔ واہ واہ۔ ایویں بندہ تھوڑا ایویں کرے چا نا۔ ذاکر مطمئن ہوندے بھئی میری ڳل سݨدے ٻیٹھے۔ ہک اشارہ ہوندے سݨݨ دا سے۔ ہݨ ویسے ٻولو تاں وت تاں بھی کمال ہے۔ تے زبان چنڳی تاں ہوندی او ہے جیڑھی 14 دے ذکر اچ ٻولے۔ بے شک، بے شک۔ بلکہ میں آہدا رہنداں اللہ تیری زبان ہی واسطے بݨائی ہے، مسجد اچ ٻول یا مجلس اچ ٻول۔ جتھوں واسطے بݨی ہے اتھائیں ہلا زبان کوں۔ سارے ٻولو۔ جی بسم اللہ۔ توجہ ہے؟ جی بسم اللہ۔ اللہ دی کائنات وچ میرا مولا ہے، جیکوں ڄاݨدا کوئی نہیں کہ میرے مولا دا مقام و مرتبہ کیا ہے۔ جیڑھا کہیں دی سمجھ وچ نہ آوے، اوکوں علی آہدن۔ جیڑھے چپ ہو، چپ رہو، جیڑھے ٻولیندے پئے ہو، میں آپوں نہیں آہدا کھڑا۔ سرکار دا فرمان ہے، حدیث ہے، میرے مولا پئے فرمیندے، جیڑھا میرا بھرا علی ہے، ایکوں صرف میں ڄاݨداں یا میرا اللہ ڄاݨدا۔ واہ، واہ، واہ۔ جنہاں رحمت کل نے فیصلہ ہی کر ݙتا ہے، اڳلی ڳل کرنا تاں حق ہی نہیں بݨدا۔ ٻولو۔ بے شک۔ ایویں۔ چلو، اڳلی ڳل ݙسا ݙیواں۔ اے کوئی نویں ڳل کوئی نہیں۔ سئیں فرمیندن، کائنات دے درخت کلمہ بݨ ونڄن۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ۔ سمندر سیاہی، اے دریا سندھ دی چھڑی ڳل نہیں، سمندر سیاہی۔ واہ، واہ۔ لکھݨ والے جن انسان فرشتے تے ڈیرے والے نال۔ اے کلمہ ترٹ سڳدے ہن، دریا مک سڳدے ہن، لکھݨ والے تھک سڳدے ہن۔ میں محمد پیا آہداں، میرے بھرا دی شان لکھ نہیں سڳدے۔